الحين حلومه كل واحدة اخذت مني 100,000، انت كم تبين؟ انا اقل شيء 40 مليون. ويلي ويلي نتزوج الخامسة ولا منو؟ انا مو موافقة. ليش؟ يعني متزوجة. انا موجودة. الحين حلومه كل واحدة اخذت مني 100,000، انت كم تبين؟ انا اقل شيء 40 مليون. ويلي ويلي نتزوج الخامسة ولا منو؟ انا مو موافقة. ليش؟ يعني متزوجة. انا موجودة. الحين حلومه كل واحدة اخذت مني 100,000، انت كم تبين؟ انا اقل شيء 40 مليون. ويلي ويلي نتزوج الخامسة ولا منو؟ انا مو موافقة. ليش؟ يعني متزوجة. انا موجودة. الحين حلومه كل واحدة اخذت مني 100,000، انت كم تبين؟ انا اقل شيء 40 مليون. ويلي ويلي نتزوج الخامسة ولا منو؟ انا مو موافقة. ليش؟ يعني متزوجة. انا موجودة.